Tane tane var. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابه أجمعين درسي تينيا تا كتاب الرحيق المختوم وايسينا نبي خينيا محمد صلى الله عليه وسلم سنرى كتابة إيفاتو أوفاتو الرئي حال دعوة نبي محمد صلى الله عليه وسلم دعوة سريتي في تجاهري ركو إسام مدت صحابتها في نبي محمد صلى الله عليه وسلم مدت لالاتو الرئي أمتا للافا يرو إسان إسلاما وان قريشين أمتا غسان قمني أمتا غسسا لافتونا أمتا غبروتا adda dira fi dubarti jiddu warra irkon qamne naba tirkatun qamne naba isanirra rorro dorku naman qamne azaba ittibante qureshin duba hulatu minsa tamida tarebinsa hula dadda ittibanan naboni heddun dira fi dubarti jiddu gagamni adda midamni qama midamni adda isam mudete wanni sun illee oggaa taruu dide dhiiroo wanni kun namni jara kana akkana godhaa jiru muhammadi kan okkanaami wanni ree jara kana qofa reebuun jara kana tumuun hiikaan isiin fiddun jirtu namni huurii yoowaawu haroo takka tootee bishaan keessaa fixuudhaaf maddattiyaatu irraa muruu qabda duuba yoggaan bishaan kun tooyamee siin dhumu madda duubaatti yaatu irraa muruu qabda namni waan kana akka humna ifaa ta'ee ifaa raabsutti jiru muhammad waan ta'eef malli maalii janam wanni bakka kana eda laalle gara boodaa kanatti saxraa walit dhaabbatu tana hiikaa isillee isinin hiisiisa xiqqoo mata jabinan keessa beeka maal taate qureeshin amma haalli nabi muhammad sallallahu alayhi wasallam hawaasa keessatti qabu dhagayamiinsi inni jaalatamiinsi ummata bira qabu amaanaan inni ummata bira qabu keessaawu adeera isaa abu xaalib jaarsa guddaa qureeshiidhaa kana isaa nabi bira jiru sallallahu alayhi wasallam fallitti nabi harka laatanii tuqan qureeshiidhaaf hin mijjooyne duuba yoo huluma rakkoo hulaa lolaa gosa jiddu banuu taate malee furmaatan arkatan kanaaf maal filatan maalitti wal marii godhanii malli maal ogga ja'an ikhtaaru sabiila almufaawadaat karaa mariidhaa filatan adeera kana wajji nabi muhammad wajji odun ta'in sallallahu alayhi wasallam adeera isaa kana wajjiin maca almas'uuli alakbar itti gaafatamaa guddaa nabi muhammad sallallahu alayhi wasallam abu xaalib kana wajjiin karaa marii kaayatan maca shayin kabiirin min alxikma ogummaa wajjiin haasonni kun ogummaatti haajama suuta jaarsa kana muuxannoodhaan jibbanna nabi muhammad sallallahu alayhi wasallam qalbii isaa keessa keenyee akka jaarsi kunis dabarsee kennu wal jiddiyya karaa xiyyeeffannaan keessa jiruun maca noowciin min asluubi taxaddii
جار سخنا خخاسو تحدين كوني وان دندين يتكتي وان دندين يتكدرون أبتو وان دندين يتكا أكدرون أبتو ستاسسو سنين تحدي جانين والتحديد الخفي صدا چسا رخطو ها سوما مري وجيها سوان كان خيسا صدا چسينسا رخطاتي جار سخنات إرقا دبرسا جار سامان سيسو وان جان قباقا يانجيچو إذا ملي مالام وفد قريش إلى أبي طالب خيسما قريش را بكبوت تافان قريش تين هاسويتو قام أبو طالب إرقو قال ابن إسحاق مشى رجال من أشراف قريش إلى أبي طالب نديما أمني متوتي واو وري أنغو قب درجاك أبو قريش خيسا قام أبو طالب ديما قريش را بكبواني واي نبي محمد كان صلى الله عليه وسلم ابو طالب كان وجهها سودا رفني فقالوا يا ابا طالب جنين يا ابا طالب ان ابنك ان ابن اخيك علمي ابو ليس خيتي خن ابو طالب في عبد الله هات اللي انت كجنمي علمي ابو ليس خيتي خن قد سب الهتنا اما دبي الفخوان رفني في مجرد وديسا مالين دفتا مالها جمتن جچون وجرامير وانسني مجران الميد ابلي سخيتي خن الهات ين تابوتن وتغبر الربسي وعاب ديننا امنتيت ينلي نسلبسي عملتيت ينلي نتقيسي وصفها احلامنا عقليت ينلي غوانو تاسسي غوانا مخافي دغا غبر وان عقلين قبل نتاسسي عقلي تينيو غوانو غدي تيمو سوري عرباتي قبلة عرباتي حيوت عرباتي وانجو كيسجر وضلل آباءنا ابوتي تينيلي جلنا تيمورتيس ابوتا خينيا خدبر اللي جلنا تيمورتيس خراج جلنا راتي اكدومان مچان كنونو درجاتنا غي علمي وبلي سخيتي خون نمني وغارا سراقبو مقلي سنكاسو بيخ قربان كيسان كون نما جانتو انا وكلامي علمي بولي سخيتي خون درجاتنا غي ارانو تي ونس دفنيف وهما لما بربان ناجا نديرو ابا طالب فاما ان تكفه عنا يو ايو دنديس قربان خنا نورا دوركو اكا اما ما معنان هي كان كنا اكما دعوانو تينغوني دعوا را دوركو جيتو ملي بر غوساتنا وان توكين جيرو بار امتو ما غما ربي يامي هوغيا مخنا خيستي توحيدا توكي چوم ربي برسيسه وني ربي اكيتي غبرمتو زيرو توسي هي مي اني نو الرب سان كودا تيراتي نو الرب سين ابني دوبين ابني ني واني غودا تا دوب ني تولفاتا وهما لما افدفني اما ان تكفه عنا يا غرباخ نورا دوركو وإما أن تخلي بيننا وبينه نوفيسا يوا ولغن نديسو نجد سيكو نتسيكا فني سيزيغال فإنك على مثل ما نحن عليه من خلافه نبين أتلين أكم ومن تئر جر رجرتا فالا مجاخنا جرتا سيبين أتلين أكا مجاخنا ندي قرر سيبين قرانا ما لافزاني هون قرانا كرامي أتلين قلبي تيتين أكوا مجوان كنجوم فلاني سبينا كفا الله ساجر فنكفيه وي مجاخنا سيفجينيا نغيا كاتلين أركتو فلا تكتغونا وي ساخن فقال لهم أبو طالب قولا رقيقا يتلافا جينا رابو طالب يتلافا جيني وردهم ردا جميلا ديبس سبريدا ديبس خرما قبنات سوتا جي جارسي وماتي ميتملا الله وانجون في الرخاص فانصرفوا اما نديما ومدى رسول الله صلى الله عليه وسلم على ما هو عليه نبينا مو نجايا رحمن سرت اجراته وان الرجرسا اتفوفي اتفوفي نبي صلى الله عليه وسلم على ما هو عليه وان الرجرسا وان ايقلي دعوة سا اتفوفي يظهر دين الله دين ربي دين رباس ويدعو إليه كما يسايا النبي صلى الله عليه وسلم لأنه رأي نبي خايو قبا
dirqama rabbi tijira falli tuwan kanarra adabatu le njiru akati adabatu zinkabudu walakin lam tasbir quraish tawilan quraish namalle hedus yero era obsun dandin hina ra'atuhu madiyan fi amalihi yero muhammad kanagarte khatifu fi ujisa wa da'watihi ila allah ya min gam rabbina ma ya musan khatifu fi daqiqa takallif marillen ta'amte jelle khawan sanira daqiqa len gababatin akuma duriti khatifu fi ugagarte qureshin halu khuna mas qureshin obsa fitachis obsun dendenjedu bal aktharat zikrahu ha sawa muhammad hedum mes qureshin amba wani ha sawa بكنمني ولد فد وام نبي ها صوم صلى الله عليه وسلم وتذمرت فيه قريش الراء الان قلت وفي الليل قمت وتذمرت قريش وفي الليل قمت لا ما بعدهم بعدا جنيني ولله قمت درمانو اسمت قربانا هذا الراهيخه حاجه دوبين بكتنا جيش خلوا جيت غوغا جيدت مران جاني غوغا جيد مروبات بودن دنديس اتديفتني قربانا كتي غوبا باسي وفمافو والكوماتو سيندو قريشين حتى قررت قريشين أماس ترى لما افتاتف مرتيسيته مراجعة أبي طالب أبو طالب تديبيو فالليئتي أصو أبو طالب كان هن أمان سيفني هركلاتني محمد تقن الفاتاتو ري قريشي برد بودمو توف تادو أبو طالب اتهاده بنو جيشو مرتيسان تراتن أمو بأسلوب أغلذ توفتا غاف دراي تين لين سوسون تين أسلوب توفتا أغلذ كم توتات توفتا كم توتات وأقصى أما اللي إرجب دوتات تدرر سقلي للابتو غافتي والجهاز وإتنو سون تين وقاتهم تني جار سخان وانجؤون مرنو دان قريشين ديبي تدوب تراتنا قريش يهددون أبا طالب أبا طالب صداتي سنة ما تراتنا ها سوا مري صداتي سان كيس جرد مري إره غرسيسون كيس جرد أكوان إسان بربادن سن أبو طالب الرأركتن وجاءت سادة قريش إلى أبي طالب سوريين قريشي دا متوتين قريشي دا خرابي طالب لفت فقالوا له يا أبا طالب جنين إن لك سنا أتنبا قداد يا أبا طالب وشرفا صدركاك أبدا ومنزلة فينا أنقوك أبدا نخيست جنين دوبا نبا قداد نبا أمر اللين ديمت قدا خينيا ألفنا في خبجل نبراك أبدا يا أبا طالب وإنا قد استهنيناك نراد أوركي سنجنة سخدنة تراد برد ابن أخيك إلما أبولي سخيتي خنا نراد قبطل جنة مراتا فرره دي چبا وغيسي دي جاني نراد قبطل جنة ستهم ني فلم تنهه عنا نراد أوركي ني أكسمت دلا إنما اتفوفيه درانو وإنا والله جانتي والله يا أبا طالب لا نصبر على هذا وان كان الرتي اوبسن قبل اوبسخين يدمجر من شتم ابائنا ابودخين الربسو وتسفيه احلامنا عقليتين غوا غدو حيوت عربان ودتان يجرو غوانو غدو وعيب الهتنا اوتين وانو تغبروا سلبسو نتخنا انفد انو جانين حتى تكفه عنا يوا متخنا نرى دوركچو او ننازله واياك يوا سيفي اسله غبوفتو جانين بر وجمانو غنوبوتن نوباتن جچو غنوباتن غبوفتو جانين بر حتى يهلك احد الفريقين نغري لما نرى توكو هاغا غاغا موت
نوانوي يواسي في محمد لما كان دنديسو قبر دندبدا أتلي وجيتي قنوبايا قريشين مال جانيني بك جبين ياجرتي موقف القوة جانين نمي لما خواجها سو يو المدالو بات عصوني ركس عبيك جرخوني الجنو جبدو همنا في جبين ينها سو جران أبو طالب خراخنا اسم وقف عجر غستي سها اسدوبا نمي نمجرو ملي نمي أما أسبعي دبتو جارسو محنا جرا حاسوني أما إيبا جانيني أما خون حاسو الرتي إيبا أومو جيشون دبين الراتون قويا درر أبي طالب الرتي ألفات مجاخنا قرباخي يخنا أكمالي قد أوان جوس نصدات جارسون دبين تقوي تنقيمت عظم على أبي طالب أبو طالب الرتي ألفات هذا الوعيد دينين نخون والتهديد الشديد صداتيسا جبدونتون أبو طالب الرتي ألفات ريال دبين الرافة اندراتي مكوريشين هات ناوات نفتي أمد فبعث إلى رسول الله صلى الله عليه وسلم أبو طالب أما نبيت إرقيدو وقال له يا ابن أخي يالما بولي سخيا ترى دراسا جرده بسيتم أسيبيخ أما دبين هات نويتو تانان نبيت إرقيا يالما بولي سخيا إن قومك قد جاؤوني غستي نتدو فنرى فقالوا لي كذا وكذا اكمريفو دبر سن خنا غرتيمي اكنا نانجان جري حد داويجر مراتني جرانيل يا المخي فابقي علي نقصد وعلى نفسك لبوتيت اللي قصد يچونكا تقشو انا اللي فلالي اللين افان امتا دابد لبوتيت اللي فلالي المبولي سخيا دبين هما تشادفتي اجي جارس ولا تحملني من الامر نمبا اتشيسي يا المخي ما لا اطيق وان انبا اتشون دندين نمبا اتشيسيني سواباتي تندبي الفاتو ركو خيس ركو با اتشون دندين خيس اكن انقل انا اللي قصدو متاتي خيت اللي قصدو بيوان كانت تلالي جيدو تكادو بيا كان الفاتون قر اججا خنبيت ابطو خن صلى الله عليه وسلم ربي برادو في وصو سقنتا محمد تاتي صلى الله عليه وسلم سقنتا وفي نبني اتو ملالا وما ركون قبو سقنتا ساتيمي اججا ربي سبحانه وتعالى فاسدع بما تؤمرو واردا للمشركين خناجرتو ايغا فاسدعجي دابدو وانجو اجني دوفليف وانن سيكنه ديري باسي برسي سيجيو قفايت خنم هو جار سكرجي فظن رسول الله صلى الله عليه وسلم نبي كينيا نيادي ان عمه ادرس هذا له اسا إساف تمسو إيسي واو إسا تك إيسي أدووتي إسا خيني جيشو صداتي نبي صلى الله عليه وسلم جارسة إبان اتجاباتي غرا أمتا نخنوف ديما وأنه أديري دعف عن نصرته نا تمسو رادت نباتي غافة درا اتفوفي أناسي وججراجي إيتو ردي بيتامي أما إبان تون جارسة خنا لافيفتي إبان قريشي درا أبتشو دات نبي جيشو يا دي نبي قلبي ست صلى الله عليه وسلم فقال جين يا عم يا ديرو والله ربي تسي خخدا وان كان خيسا اكا قصا برو جروتي خجيل تسام برو لين نجرتي تو خجيل تسام برو لين وان جانس نقبان يو هري برباد هري نرى خنيف ولي كم نيت ابا كبينيا قون ابا كبينيا قريشي يو آنغو برباد أمو ما إسا فيلا يو خدو برتي كنا قد أتو تاتي
انت لا عربا خيسا ارى بريدو فوسف ما هو ما اني فلو نقافر وما اني فلو وما اني برباد نبني وامي قفت التافي قول وان سدين كنا دي بيتاتي وان سدين كنا بابا خي قبينيا نبني عركات آنغو نبني عركات تبرتي جالة تجارتي جبدو عركات مالتو في اسيكي جروب مالتو فيو نبني سلا توفتا نمات ديمو ودو سقنتان سقنتان نماتاتي ونخوني وان جبابيخ آنغو رقنا وان فيتي والكتة سدا سودا مالقبدا آنغو فلتي امنتن امنو جتشوسني تاتي اكرو وكرابي اما دبي النبي دبي كسي تيمي دبي هوري تيمي دبي آنغو تيمي دبي نجج الله هاتي وان آنغو دان درك انما فلتي سنيمي امنتين اكرو وكرامي امنتين هم لا نما فلتي سون تات مال جي نبي صلى الله عليه وسلم دقا يا ديرو جين وان اما هم تخلط ايسي لو ودع الشمس في يميني ودو ادو ربي تنا دنداني بوساني مرقا حركا مرقا خنرنا خاياني والقمر في يساري جي ابي ترنا خاياني بيقا وان نخم بر وان من دندين يبيك وان من دقم دي وان برو ديسيو جي حركا مرقا جي ابي تا ادو مرقنا خاياني وان بدنيا راخنا ديسيو على ان اترك هذا الامر اكوان اججا ام ربي رانك انمي خنا ان ديسوف وان برباچسو هندنا قد حتى ادور باللي قبوسني اركرنا خاياني جي اللي اركرنا خاياني انين امري خنا ديسون جيرو حتى يظهره الله هم ربي امري تندر باسي ملسوت او اهلك دونه تكاو هنگن اسي جلتي غاغا اموت جيدو لما نراتوك هنگا ربي امري خنا در باسو تكا انمو خطو هنگا مرمي خينا رامرمو اني وان كان ديسون جيرو ما تركته اكت ديسون قبل اجني اجي ربي اجي انا مات اسلام اي والمريان ناجان اكن مو كلامي نبي ركو قبابيك ركو تيرابيك وصو اجني اجي انا ماتاتي هيا غا اكيدي بيتي انيس خنا اجي خنا مريان دا يو امته خيا مر دا مريان دا يو غريتيان اكن مو كلامي مريان دا جام اجني مو اجي ربي اني قاعد رب رانا كنمي وان كان هنغ ربنا وان كان دري باسوت دوبيتي يتمفوف يو امو جلتين دو لما نراتكم جئت ثم استعبر اممان اسر ابو النبي صلى الله عليه وسلم وبكى نبويد اممان ودما كان اسوجر اممان ديرن اسر ابو النبي عليه الصلاه والسلام وقام قائد دي مفرا خلاص اركون ربي ملين هفني جارساس امني دي بار اومي اركون الله تكو جابي دو فلما ولا ويتنبين اتشقر قلي صلى الله عليه وسلم ناداه ابو طالب جارس قراف دد بيامي دو خوتو جي تلالب فلما اقبل وقنبين فولاس دي بي قال له اذهب ديمي يا ابن اخي يا المبولي سخي يا ديمي فقل ما احببت وان فيتجي اتفو في دلقاتي فوالله ربي تنسي خخطا لا اسلمك لشيء ابدا نم توكتي سنكندو جي واللبون خيس جردون رئي من بانكو جارسا نجير جيري دو علمي ابولي ساخا اني قدي سيخون هديوتون قريشين افان توكتاتي أديرن منبي تبر جرسون توكتو مخلا كيسا وياتي من جر خوني أديرن مساتي بر لولي فرا رحمة قبو بيخ لولي المال أديرني هما دا بيخ لولي نما برو بري وما ركون قبو لولي المال أديرني إيبان غوسا إيبان لمي هدول فاتو دا بيخ نمني برو يوسي إيب لمي سرع دورك كانوا كلامي يو لمي سرع إيب ديو لمي سرع دورك جيرو دبينو الفاتا زمن سو زمن غوسات جارسي هما بكا جبتين هايافتو نم توكوتي سنكنو سي وجين دا بدا ديمي جي ولا لو قري والله لن يصلوا إليك بجمعهم حتى أوسد في التراب دفينا والله ربي تنخخدنا لن يصلوا إليك السنقبان ستقون دندين بجمعهم
توتا سانيتين سيرتي والجاراني جرنيمي ابدا جارمي ساني سنين توتا سنين ستكون دندين حتى اوسد في التراب دفينا همن اول ما بيي برافد نتجد وان خيس جرتون اكستكون دندت ديمي اتفوفي وان دليد جي جارس ولقد علمت بان دين محمد من خير دين البريه دينا قال جي برجارس دين محمد دين حقا دين غرتي عالم نتين وفي خيسا دين لغاتهم بيخ وصونين قاني صداتو بادي وصونين جارسا قريشي قداتو امنتي أباو في لكي سيجيكو صداتو بادي سلا إجتيتين سيقمت جيسا شهاداتنا وسيجي جيدو لكن مقا همانا مقا بدادا مقا بدر مطا بدويا قالوا كلامي جارسا قدات قريشي خراب أباو في قتليسي مقا همانا تكتب تنا ندرون أبتي جيدو فاسدى بأمرك ما عليك غدادة جارسي بر شيري كره بر قال فاسدى روسي بقيس بأمرك وان انت أججمت روسي تيم وماذا قش إرن دي بين واني بر نبني وانو في تولك إرن دي بابر كانوا كلامي وان كي دي بي دي خرادة بر فتا بر بابا خي تون أمري ربي أكوما ربي سي كنت بكانغو يودن ديس فاسدا جيبر جارسي ربي ابو طالب نما نكسني فاسدا ديريباس وانت امريتي امري دين كيتي ما عليك غداده اي بنت كلين سرنجرتو اريني تكلين سرنجرو قاني دامي خن وان زغالتون قبض وان قام فاتون قبض وان سالفاتون جرو بقيس وابشر جمد وقرب ذاك اجتنت جمدتيس وقرب ذاك منك عيونا سغنتم تيتنا وجالالان وفي جيري بر قلبين شابين قلبي جمتشوتين ارغات يدبر سجد وذلك في ابيات في جمله ابيات بيتي ليه الدجره ترى كيسا هنغ خرفو لملي رافته ترتي وني جارسغا ارى نبي كنين صلى الله عليه وسلم قريش بين يدي أبي طالب مرة أخرى مرين قابر وندد أبتاتي ميدو ترى سدفات في قريش أمس نبي هميليتنا قال يمي أن درانو بوي نقول أخذ آيو نقيس ملقى فتاجي جيبا أن أكنمتو بوي نقول أجيدو خهاتي تيدو إيه نقي ملقى فتاجي جيبا نفتي جيبا كرو كرامي أبدي قريدو بيت نبي درانو صلى الله عليه وسلم ويوان سر عديبيا جارسي بلو انجنة اتفو في قريش نما تراس هدفة ابو طالب ديبو في درقامت دو بيخ نكا الفاتة لالي جارسي همنا ابو طالب كان لالي جارسي همنا جبدوك ابا جارسي خند اكا نمكي اني يوم محمد كان عرقلاتا ازري في تأچو جيچون بياخ ناس كان اني دات نمني بياخ نانا ممو سرينو ننجنة بياخ نا دفني اكا سرينو ارياني بياخ مارو دفني ونخون تراوك ابا تريت انا بودا يوتو يتلي خطو يتملي اكن ما في دي محمد تو جيتون يبدا عمرتين دام لشي دو جيتون يبدا بوبي سو جيتون قريش كچلو بيت كان صدف امس ولما رات قريش ان رسول الله صلى الله عليه وسلم ماد في عمله قريش نو غملالتي غرت نبي عليه الصلاه والسلام ماد في عمله حجيزا اتفوفاجرا واتك دغين نمت يكون جيتو اغر عرفت بيت دوبا أن أبا طالب أبان طالب كون قد أبا خزلان رسول الله صلى الله عليه وسلم محمد كان نتخنو إسا سلبسو دي دي جرى جارسو خنجي چوهو باتي دوبا جارسي وان تنانك أبو جي چو وأنه أبو طالب كون مجمع لفراقهم لال قريشي دان أدبهو داف مراتي جي چو وعداوتهم إسان إليات فتي محمد أبا تشوراف جارسو خم مراتي جيتو بيتي قريشي نمبر دراسو صباتر فذهبوا إليه صدفاتي ديمن إجباني سرينة أدود آجان نريفك نما في تربا غرقال چنيجان كانوا كلامي دبي نما فيت دبي وفي دفنين دربان أما تراتنا دبي أجائبات دفن نمني أقلي قابو إرى أجائبوان كانتو تراتنا أما هو قدفان
بعمارة بن الوليد بن المغيرة قربا بريدا توكو درغغيس عمارة وليد بن مغيرة ده علم وليد مغيرة فلتني مجا درغغيس خلق بتني دفن وقالوا له يا أبا طالب يا أبا طالب جنغم يا أبا طالب إن هذا الفتى هنو قربان كيرون كين يقول درغغيس يقول محمد يملي كلا واري بك اي مسكين والله أنهد فتى في قريش جينا أرجاء درغغيس قريش وأجمله إر بريدا درغغيس قريش يماز هنا في نقايونا ممارا يو شنيدا علم وليد بن مغيرات كانوا كرامي يو جينما في أرجمارا أكاتي بيت سني يو بريد منا نمني ستك التاونجر مجاخن يا أبا طالب فخذه خلوا مجاخن فد فلك عقله ونصره قما ساتس كيتي بيني ساتس كيتي تمسي ساتس كيتي مجاخن علم خيتي قصاص سيخن واتخذه ولدا علم قدد قصاص سيخن فهو لك خيتي قم خلاني سيفرمني مجاخن قصاص سيخن علم قصاص وأسلم إلينا ابن أخيك مجاه أبلي سخيتي خنا نكند مسيح قال الذي خالف دينك يا أبا طالب أتلين قراواز قران كيس سماد واني بينا مجاه دين كيتي اللي فالليس ودين آبائك نعم لو قنا بولي درو أكنا قنا دو أتلين ها قرتي أبو ما سيك أبدو مالي خيسان أكن وجي جرتوني بينا توفتان توفتالا فانسي نما هدو خنان قرار بينا من هدو مجأ أتلين دين أبا خيتلين فاليسة دين كيتلين فاليسة يا أبا طالب لغاتنا أتلين نمغرت وفرق جماعة قومك شنيتي الدفجاز ديق وصفه أحلامهم قوة قد أقلي ساني فنقتله نأجيفنا إسا لكني خنفت أدلو يا أخي إنما هو رجل برجل أندي بأندي مؤندي لأندي كربو كرابي عندي لا عندي يا أبا طالب هنا خنا سيخنني خنا نجيفنا إنما هو رجل برجل قرب ما قربان جير جير عندي لا عندي وما جدري تقول لي بعد أنت مفكيس قرب قرب إيران قبل تقبل قول خنا مسد نفني هنا علم خنا ستي جبا خنا مو خلم مي تاني الدفج عز أمانتي أبا خيت اللي فالس أمانتي تاني اللي فالس جوانو تاسس أمة عربه هوجن وجوانو تاسس وراك عبارة بيجلا تاو ساكن بيت الله نيجيفنا نوكني فقال جارس ايري اما اتوني قبل دهنا جارس غدا قريشي ابو طالب ديسي جولم تتي كونو اما ولا كاني قبلتي عقلين تمبر عقلي تبع خراخون تبو ما فكاتو بيت هنجي نيري فقال جيبر والله ربي تنسني خخدا لبيسا وفكتا دا ما تساومونني واني ديسن رتي غاتينا غوتن كون اكيتي غاتينا غوتن كو وافقتا داجيد وان اكمر رتنا اكمنا وجهها سواجر تنج اتوطوني ابنكم الما خيسن نكني تنيتن اخذوه لكم اسنيني ياتسي غديسه واعطيكم ابني الما خي اسنيكني اجيفتني جيد ما جيتو اسوني كناجي برجار والله واها سوا فقتا داجي جارس دو نمني بروغا غبوئ وارين غون ان كابو بيخيل من امان انجينيري هذا والله خني ربي تنسني خخدا لا يكون ابدا عمرت اللي خنان كجيلينا جندو وني كنا تمني كنا نجرو جندو اوغا خنا توكو جارسي افان چوما توكو مطعم بن عدي بن نوفل بن عبد مناف جنين ورابي سي گودان كيسن كم جنا خلم افان چوما خنا جيجين بنا مثلا وما بريد دلي دبته غاري بيغي نمني اتي بنا مني خبجا قبا ولفنا قبا عدوي خيترت اللي بنا مني حق قباتو قبا حق دبتو قبا بين عيني خربي تي بي نما توكو انجفتو جيج اسوما دو جيج اسوما دبمسي سو جيج حق الرابانان نمت كسني رسيت الرخسار بي سينقل لي ملي نمت كر رسيت الرخسار نما في ربي بريت اللي دو ما الججار سخون يا أخي مطعم بن عدي لو كان مطعم بن عدي حيا جيبر كفر ردو اللي جارسخوني ويا
galata le guya to koni qaba guya nabin gara taifitti qureshin bakachift ugachi asdebe akati makase ne dabe isan naqebe khotu menam tokwasi to guje guya lo la badri malje nabi sa odo mut'im bin adiy law kana mut'im bin adiy hayyan oso arra mut'im bin adiy lubun jirate boji amtota qureshi khana silai saje tenin di saje gadi lakisabje namni galata qababe abba fede hato ilmi nama galata qaba matuma ilma nama tawuf namni galata qaba namni mo galata nama be khuqaba karwo kadami mut'im bin adiy khon khanu makkana hama khana nabin galata guya sani isarfi wallale rakon kana be wa wal mazan si sudad damni mizana dad damni mizan khun yo rabbina magargari male namni wa mazanun dan tawdu yo are ara jala khut wa mazanun dan yo gamad gamachu jala khut guya namni dogo gor guya la mankan namni akruba tayin dogo gorube takka rifatti akamale rifatti dogo gorufte isa guya san takka gamadde hisabara gamadde guya san dogo mizana khana egu yo nandeñ malje mut'im kun wallahi ya aba talib je me ma khatame khakhumata yo jaladi se wallahi ya aba talib je laqad ansafaka qawmu dugumatti gostite haqasin jette adli janin adli dasin jette jebar mucha khana fuddu khana nukennita qad ansafaka qawmu kajanin wajahadu tatafil le goda wallahi ala takhallusi مما تكره وان اتجب تسنر اكتنا جابهن اتون فيتو يغا حرام محمد ديمونسن وان اتجب تخنوت لين جبن سنر فلا اتنا جابهن نتهون دي اسكيس ركوتنا خيسا بانو غست تيسي هم تيجين فما اراك امو واسن ارغو قلالي تريد ان تقبل منهم شيئا واتكل لجر خنر راكي بلان جرتو اديرو دبي قلالي جيني بر جرخون حقا سين جيجيتو غست تنتي لغان سي خبج dugan adli haq adalay dille ara hogga mucha khana hod khana moni je fanu kenisin je me du bitalalet haqa sin je te gosite ti fuddu je bar bar du biya kana fuddu je sirijira baba khi fuddu sirri sin je namni du yojan malgot marata anta tu wan sanni futa o matti gafatan kamne fute adabam tabar jar sakana khana ma adab ci sud wan namni ballisini kan o karabi maljem ابو طالب قامت بمرسيتي بيخ فقال ابو طالب كن جارس والله دغاي جين ربي تنسي خخدا ما انصفتموني حقنا نوجين حق اندلي ني جينس قبو مدلغا جرتني وجي مچا خينو كنني اجيفنا خينو غديسي تنا قبو ملي حقامتي ولكنك امو اتجين يا مطعم اتجي متما خيتفو قد اجمعت نمرت على خزلاني نتقي سرت نسل بسرت مرتج وج مرتج افتاتس ها سوني خان كيخون اكاس كن روغا سانكبتي من غدو روغا سانكبتي ايه سري سنجان اوغا من غدو تشيجت اكرو كرابي وج مريتي دفتي انا تقي سودات اللي مرتجين يغليام ومظاهره القوم علي امتنا رت غرغارو دنيتجين دبيت انت يلا والجلا قري لمين والبيت جيندو جنري فاصنع ما بدالك وهما فيتي وفي دي جين اما دبينا دويتك ما جينا فاصنع ما بدالك وهما فيتي في دي متعم جيندو ولما فشلت قريش في هذه المفاوضات قريش نقوم فشلت مريتنا خيست ولم توفق كنا مودد عبد في اقناع ابي طالب ام كنا ابن ابي طالب ابن سيسو خيست بمنع رسول الله صلى الله عليه وسلم اك نبي خنا اسان الرادورك وكفه عن الدعوه اك دعوات الرادورك جيت بابر ملي اسان مالغد بروري سانين توينه واتكل اسانين نجنه مقا اسانين كافنه امنتي ربي نرجن سلا فقبس سوف تتافي غدتو امنتي تنهغ ارغاد برس كرو كلامي وني كلا سريمي واني كان عاصر ريمي واني كان اكند دبرساتر وانسن وفي الرد دي بسن سانتو شي تجا خطبا قرا زمانات كو درسا في خبيري ولا فان دابتي توكو اسلام بيو منغات اغرتني بابا خي شي تجي وا قرا جراتي خبيري سفي خي سجرتو خبيري سفي خي سجرا نمتجاتي وا غورسو ول دابتي غورسو خنا
خبيرو خون إسا خانك آمان كابو ورا نبليس ورا بيتين يبليس ورا أكاس جتو كابا كوريشين جتو سانتي كومالي أكاس ما ديات أسمعي نوان سنفسر آجرو أخي جيني بر قيونا ووارانتا دبينا ورانتا نديسي جيني بر أمار زبيني زيرا أنا من الدفع براكزت خطبا خان أرى أنا ركتب ديات ينجو سيمين أنجينم وان أنت ينجو سيمين مالي خطبا نر أكنا أبو ماجد أبو كم يدك قطبا سر ركتب بس يهم بيغوالي واي خيازويت نما سيمي خطبا يو كزيت شف وانقو دين بيخي إني نورا كسا بيخ إيقا ركو حواس خيس جرت تقوك أبو خطبا مالي فضل أبايدا قطبا تو نمدي جمبو وان كرموزان دو في رد ديبي سيتو أما ركو تنا بيخ ركو دو بي وفي ديبي سو جيكو دب جرتا دعوة رانورا أوركي جيكو قد دب وكفه عن الدعوة إلى الله قررت مرتفة تقريشنا أن تختار سبيلا خرابرو في لجو مرتفة تقريشنا خراخم قد حاولت تجنبه خرادران الرافقات في جبات قوتسان أقول الله أما قريشين يروح خنا مري أبو طالب وجيته يسخن الرتي أبو طالب خنا أمانسيسون دن دينيو فشل لجيتشو غاغرتي قررت مرتيسيتي قريشين أن تختار سبيلا خرابرو في لجودك خرابرو قد حاولت تجنبه خراسا نرى فقاتشو خدران جباتا قد آترت أكا خرا أكا غمسين ديرك أمني نبي تقو خنات أكا ديرك أمني خرانا جيات إن أمرين تنقد أم تدران جباتا قد آتران أما ريد بين ديد قد حاول تجنبه والابتعاد منه خرادران الرافقات شود افتتافي قد آتر مخافة مغبته عاقبا يواو بود خراساني صداد شوجيج خرانا بتقوساني وخاني أكربا نبتوني بود وان كانان تولتو جاني وان جباتران سن فرا خراسان فلا تندو
وما يقول إليه وان أمرين بودت أنت دران صداتا مالس وهو سبيل الاعتداء على ذات الرسول صلى الله عليه وسلم ذات ما نبي خنجرتو دان قادة بروجيكو دران كانيسة تقوخنا صداتني كرا مريخ نقول نيمي مرينتم ملكاو دنان خراسني الدبيان أما بك جابتين هايافتو أولين إساس ديدو هاي يقل لوجيكو اعتداءات على رسول الله صلى الله عليه وسلم نبي ردان قادة بروسينا واخترقت قريش قريش نديد ما كانت تتعاظمه واندران خبج وتحترمه واندران الفيسد منذ ظهرت الدعوة ايقا دعوة دريباتي على الساحة راري رتيا ايقا دعوة راري تباتي دريباتي ايقا سرى ايقا لي قريش واندران خبجا جرتو خبجا إساني في أبو طالب جدو جرتو خبجاتنا إيجتا تران خبجا إيجتا تران سن ديغان الرمضو فقد السعوبة على غطرستها نجبات نألفات على غطرستها قدنا قريش في اتياد قدنا إسان في يادا ألفنا حواس خيستك أم نجاني إسايادا سنرت ألفات وكبريائها بونسي سنين أن تصبر طويلا يرو إيرتو أبسو دابد قريشين درانو أفتولنسا قبدي مي بونا قبدي أفتولنسا قبدي قصهون درانو جبا وانجو يادي جبين يأفت يادني بونسني في قدنا أفي يادو سنر راخن كأي يرو إيرا أبسون دن دين يقريشين فمدت يد الاعتداء حركة درقة دبرو الآلاتة هيتأتة إلى رسول الله صلى الله عليه وسلم نبو متو أرقلاتة دو جيبوتا حراشي أويرو توقع لينجيسان جيبيتشا تيكا سنگا قدى جلال لينجيسانيمي ينجو جيرا قبرين سنو جولين تجولي مقالاتي ما أستندوه سنگا قدى جلالتي جيبيتشاتي كالين جيساني خانا نمتكي تلوفي خا جيبيتشاتي كالين دولانا كرا غرفو نمتك توقع دوفي توقع كاللالي اديرو جيني بار جيبيتشامي سنگا دوي جيندو سنگا تو جيبيتشا جالا دي ديمو جرا ودو سنگان قبي جيبيتشي ني ديما سنگا دوي جيني بار اما جرري غمز ديما ومسكينة تمان ولنا قد مخانا دواجة چو اينجو بانا اما نبي بانا صلى الله عليه وسلم حركة دانغا دبرو نبي تهيت التقريشين مع ما كانت تاتيه وان دران هجة تاجر توجين من السخرية نبي تي كشنا قلو والاستهزاء والتشويه امنتيسا فوكسو والتلبيس امنتينا مرة وللاقو والتشويه دعوة سنشورر كيسو اتواجعني والغو فيه جاني بكسان ليتشيسا فا بكما اني دعوة سقالي والفوري وقا يقال إساني ذا كما ليتشيسا يقال انجي جعفرا وان دران قد ان سنر وغير ذلك سنرة دبلتان هركماونا باللاتان أما صلى الله عليه وسلم وكان من الطبيعي قاوان افينتهي أن يكون أبو لهب في مقدمتهم الرغا غيان شرانت ابو لهب وان وفين تهجه وان وفين انا جي ابو لهب درته ون جي الرغا اما دفت شرانسا درمانو ور من قدما يا وخنا ان درانو قرتين كيتو مالك دا جاولتا وان جو قبدو جارسه فلفلا وعلى راسهم لال مت دري سانيتي فانه ان درمانو كان احد رؤوس بني هاشم متوتي وربني هاشم كيسا متوتي تري فلم يكن يخشى ما يخشاه الآخرون وان أمني صدادا سن صدان قبلنا أبو طالب كنا والتبونا جارس خنا والدمنا وان سان جاني وليغت وفزن درانو الرنكانين مال والدمنا إساو جابسلي وجلد دي بفنا وان جوكا إبادنا بكلاتو كدو كوجرا أمو جارس خن وكان عدوا لدودا للإسلام عدوي جبا نعب جبا إسلام جارس خندو
وأهله نما إسلام ويبزيا وقد وقف موقف العداء درمانو الجنون إني الأبت الجنون إلى ثم لا من رسول الله صلى الله عليه وسلم نبي خينيرا درمانو الجنون سا الجنون إلى ثم منذ اليوم الأول قيما در إني دعوة يقلدو تبا لك لهذا جماعتنا جارس درمانو دو. إنجل جيري الجنون واعتدى عليه نبي ردان قادم رجل درانو قبل أن تفكر فيه قريش ودو قريش وان كانت يادين جيكو وقد أسلفنا دبر سنجر ما فعل بالنبي صلى الله عليه وسلم وان إني نبي رد تهجته في مجلس بني هاشم وما فعل على الصفا قاف نبي إيسان قار سفرت وان نبي جي أما دراس دبر سنجر راجي أما قال إبا خقود السين أما الردبين هندي نمك عبدي بيخ برجل لنلين نمك عبابيه ما تدري كبا أتولي ما تدري كذا قوغنا كبا مشان أقول سر رافولم تقوغنا أتول تنان سماف قلت دقيقة سني منا سيفيد أكاسة كم موجود هنا تنارجى وان سر رافولم يدفتي اسم اسمات جمنان دقيقة هنا تكيد دبي ساينا أكتمه في نريتش خارج براديه وان نودي أبا كبا دبا ما خي جلني اسم تدري كنا ما يزي قوغنا كبا جلني بلاش يزيد منجرو نما قوغنا وجرا أبا كبا تو أرجع غويا أولين أسبات خنا إساس بيعم بتو غويا أرارا سان كيس منجرو بيه دبينون دي أباقا بدي وكان أبو لهب لا جار سخان قد زوج ولديه المان سالمان فوسسي عتبة في عتيبة بنتي رسول الله صلى الله عليه وسلم دبرا لمان نبي خينيا فوسسي دوران رقية في أم كلثوم غافة لفتنا غيا غافة محمد نبي يمان همتين نمني والرجالة الرافون أمو والرجب الرافون والرجالة الرافون كانوا كرامي جالتي الرافون غافة سن أمو أيها النبي يتو أمو جدي جب مدي بي أمس دب مثلا مزدان يات دبرا لما المان سالما نبي الرافوسي رقية في أم كلثوم جنين قبل البعثة ودو نبيه نرقى من دورة فلما كانت البعثة هقوما نبيه نرقى أمرهما در جولي سالمان أججي بتطليقهما هيخا دبرا ساجيني بر لا تأمى درجان تونغا دنيا قبا إزيره هي خادو برسا بعنف دركت وشدة حتى تلقاهما هي خمفرة جارت قبط كل أبي جل دبر نبي هي خني منت تقال كان دبر لام دبلا فاس يدبي خان بركاب سون سون تلام نرتبار أما جويا أدي بحري تبان نابر جويا أدي نمنا كلا سرد دلقي أكمل أيس بيتم كذا تيز قدانو في لاتبا Iba aja iba Nabi Khenya Rattas Ilmi lamani kha Nabi Khenya Abdallahi wa gumadu eh Istabshara Abu Lahabin Abu Lahab gammadidu Duti me afa immita Fahumul khalidun Gammad Wa dhahaba ila al-mushrikina Garab mushriktota Qureyshi dim Yubashiruhum Isan gammad chis Bi anna Muhammad Qad sara abtara Muhammad Manchita ta yejin من كيتا يجو نما من هرمان نساجيت من نساجيت مجان ديراخ نسار ردو ايه خلاص شنجي محمد لفراج اتجيندو مال جي ربي إن شاني أكا هو لابتر خسي جيب من نساجيت سيمي تيجيندو كنو كرامي خسي جيب من نساجيت ملياتي هرمان نخينجين نجيدو المو جلادو تنادة تجارس هندو بنامني يو والدد اللي قبات هجا تاك دوافتا تاك ترافتا جن رومون كنو كرامي هجا تك دوافتا تك ترافت نمما هجا وجك ابدا نمني رادونان تازياد ايتدو كنو كرامي غمچو اول باسني مولي سندو لكن نبي خنجرتي صلى الله عليه وسلم خنلي مولي سندو اسمرتيو دامني بريدا فكادا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك